ٻال جیڑھا کھیݙدے ودن، ٻکری چردی ودی ہے، اے شاید ہے قربانی دی۔ ٻال گھاہ اچ لکے ودن۔ میرا بیٹا بھی اوپر بیٹھا ہوا ہے، دیکھو دیوار کے اوپر۔ ہائے کرو ویورز کو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ اچ اڄ جڑے رہوائے، جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر ساری، اللہ پاک آہدن تاں بارش دے ٹائم جیڑھی دعا منگو او منظور قبول تھیندی ہے۔ تے جیڑھے جیڑھے میرے بھیݨیں بھرا میری ویڈیو ݙیہدے ویٹھے ہن، اللہ پاک انہیں کوں پیارے نبی دے صدقے تے ڈھیر ساری خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین۔ ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙے چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙے چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو، جیڑھے چینل تے نویں بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرنے ہیں مزیدار ویڈیو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیڑھے ویلے بارش آندی ہے، ہر پاسوں میل جو ہوندی ہے، درختیں دا ہوندی ہے یا ڳنے دے اتے ہوندی ہے، گھاہ دے اتے ہوندی ہے، او لہہ ویندی ہے تے ہر پاسوں سبز سبز نظر آندے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ الحمدللہ، اساں روٹی اساں کھا گھدی ہے تے موسم ٻہوں زبردست بݨیا کھڑے۔ میکوں کمنٹ اچ ضرور ݙسیسو کہ کیندے کیندے شہر اچ بارش ہے، تے میکوں ضرور ݙسیسو کمنٹ اچ۔ تے ٹائم تھیندا پیا تقریباً 1:30 دا، تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ جھڑ ہی گجدا کھڑے، تہاکوں ݙکھیندی ہاں جھڑ۔ ݙیکھو، اے سجھ لک ڳئے۔ اے زور شور دا آواز ہے پیا، گجدا کھڑے جھڑ۔ اللہ کرے بارش کئی آ پوے۔ ہاں، آہا نہیں پیاں۔ تے فیضو سݙیندا کھڑے، آہدے چاہ پکا، اوندی چاہ پکیندی پیاں، روٹی دے بعد او چاہ ضرور پیندے۔ چائے تیار تھی ڳئی ہے ساݙی، دوائی وی تیار ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اڄ ٻہوں زبردست موسم ہے۔ بارش آندی پئی ہے، بارش ساݙے کولوں، ساݙے شہر اچ بارش ہے ٻہوں زیادہ۔ تہاکوں ایݙے ݙکھیندی ہاں، میں مشین لائی کھڑی ہاں، کپڑے دھوندی کھڑی ہاں۔ اے ݙیہدے پئے وے، مشین ہی چلی کھڑی ہے، پاݨی وی مشین تے ویندا کھڑے۔ ابو کجھ چاوا مشین دے اتے کجھ سٹوں۔ کجھ سٹوں اڄاں۔ تے ماشاءاللہ چنڳی بھلی اڄاں اساں سامان پورا نہیں چاتا۔ بھابھی ہونی اݙے اندروں بھڄ ڳئے۔ تے اے سامان اڄاں پئے تھیا، ݙیکھ ݙٹھے وی سارا۔ بارش آ ڳئی ہے۔ اڄاں کم کریندے ودے ہاسے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙیکھو سہی، اللہ پاک دے کرم تے نظارے۔ ایݙو دھپ نکلی کھڑی ہلکی ہلکی۔ میں لئی کھڑی ہاں مشین تے، بارش آ ڳئی ہے۔ تے ولا میں ذرا جنب ڳئی ہاں تے ہݨ بارش ختم تھئی ہے تے میں ولا کپڑے دھوواں۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ آ میرے پیچھے لگا۔ پکڑݨ والا ہوندا کائنی کوئی فون، تے ولا ٻہوں ٹینشن تھیندی ہے۔ کوئی پکڑݨ والا فون کائنی ہوندا۔ تے ٻال ہوندن، پتہ نہیں کیویں پھریندن، کیویں نہیں پھریندے۔ چل بند کر۔ تے ماشاءاللہ موسم ٻہوں زبردست تھی ڳئے، ٻہوں ہی زبردست تھی ڳئے، دل خوش تھیندا پئے کہ اتنا گرمی، شدید گرمی، گرمی دا زور ترٹ ڳئے، جان چھٹی ہے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ مدد کریندا پئے۔ کم توں ولے میرے ذری درد ہے گردے دے وچ، میرے واسطے گولیاں گھن آئے، میں گولیاں کھادی کھڑی ہاں۔ میں کپڑے گھال تاں ݙتے نی کوں، لیکن میں کہ توں آپ سٹ، ہݨ میرے کولوں نہیں سٹیندا۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے اڄ۔ ہاں، اوہی کھڑن تھئی ݙو۔ کپڑے دھرے لڳ ویندن ٻالاں دے۔ تے سویرے میں اٹھی ہاں، بارش the time وی، میں مشین لئی ہے، کپڑے دھوندی کھڑی ہاں، میں اچانک ہی درد اٹھی پیا میرے گردے دے وچ۔ تے میرا گھر والا کم تے ڳیا ودا ہئی، تے او ولے جیڑھے ویلے آئے ݙٹھے سی، میں اوکوں آکھیا، میں کہ ایویں درد ہے میکوں ولا گردے اچ۔ تے میں یقین کرو کم نہ کر سڳدی ہاں، میں گھر دے اوویں کم پئے رہ ڳن گھر دے۔ ہݨ اے آئے تے ونڄ کے گولیاں گھن آئے ڈاکٹر کولوں۔ تہاکوں میں او وی گولیاں ݙکھینی ہاں تے تہاکوں میں ہک ٻئی ڳالھ ہی ݙسینی ہاں۔ اڄ جیڑھے ویلے میں گولیاں کھادیاں، گولیاں کھاوݨ توں ادھے گھنٹے بعد میرا کوئی پیشاب دا مسئلہ ہی تھیا کھڑا ہے، چھوٹا پیشاب دی رکاوٹ ٻہوں زیادہ تھیندی کھڑی ہے، درد ہئی ٻہوں زیادہ۔ اݙو گردے چ ہئی، اݙو پیشاب دی نالی اچ درد ہئی۔ تے میں گولیاں کھادیاں، گولیاں کھا کے ادھے گھنٹے دے بعد پتھری نکلی ہے میری۔ تہاکوں ݙکھینی ہاں، میری ویڈیو دے نال رہوائے۔ اللہ پاک دا کرم تھئے، ایہے ترے گولیاں کھادیاں۔ شاید ایہو ہی متام ہوسی کوئی جیڑھا میکوں گردے درد پوندا ہئی۔ ایہے میں ترے گولیاں کھادیاں تے میری پتھری ٻاہروں نکل آئی ہے۔ میں او پتھری ݙکھینی ہاں تہاکوں۔ تے اے میں پتھری اتھاں ٹنگ کھڑائی ہے، ڈاکٹر کوں ݙکھاوݨی ہے، ڈاکٹر آکھے کوئی مسئلہ ہووے تاں ول میکوں ݙکھائے، اے ول میں رکھ چھوڑی ہے، میں کہ ول اوکوں ݙکھیسوں۔ اے تساں ݙیہدے پئے وے، اے میں ہݨ شاپر اچوں کڈھی ہے، اے کھولی ہے، اے ݙیکھے، اے ہائی وے، اے ݙے پتھری۔ اے ڈاکٹر کوں ݙکھاوݨی ہے۔ تے الحمدللہ، شکر اللہ پاک دی ذات دا، آپریشن کولوں بچ پئے سے تے ہر چیز کولوں بچ پئے ہیں۔ غریب دا اللہ ہوندے۔ تے جیڑھے ویلے دی اے پتھری نکلی ہے تے اوں ویلے دی ایویں پتہ لڳدے جو میری ادھی زندگی ول آئی ہے واپس۔ تے ہݨ میکوں نہ درد ہے تے نہ کوئی تکلیف ہے تے نہ کجھ ہے۔ ہݨ بالکل ایویں پتہ لڳدے جو میری زندگی نویں تھی ڳئی ہے۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ اگر ساݙی ویڈیو پسند آئی ہووے، لائک سبسکرائب ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ میری طبیعت خراب تھئی کھڑی ہے، کیونکہ جیڑھے ویلے دی پتھری نکلی ہے تے میری جسم وچ ساہ کائنی، جسم ختم تھی ڳیا تے میں الا وی نہیں سڳدی۔ ساݙی ویڈیو کوں بہت زیادہ شیئر کیتا کرو پلیز۔